اسلام عليڪم استاد ساٿيو سڀ کان پهرين آئون توهان کي هڪڙو ليٽر ٿو ڏيکاريان اهو ليٽر جيڪو آهي تعليم کاتي جيڪو آهي لکيو آهي ڊائريڪٽرس کي هيٺ ته بابا جيڪي به توهان جيڪا سا نيو پوسٽ جي ڪريشن جي حوالي سان معنی نئين ايس اين اي جي حوالي سان پنهنجو سفارشون موڪليو پوء وڌيڪ پهرين ڏسو ليٽر ڏسو دوستو هي تعليم کاتي سنڌ 12 ڊسمبر 2025 تي ليٽر ڪڍيو آهي جنهن ۾ جيڪو سو هي هن سڀني ڊائريڪٽرس کي جيڪو سو هن لکيو آهي لاڳاپيل جيڪي به آهن S N E meeting for the year 2026 27 ٺيڪ آهي دوستو اچون ٿا وري ان ۾ سفارشون گهريون آهن جيڪو آهي ڪريئيشن آف نيو پوسٽ نيون پوسٽون جتي ڪرڻيون آهن ڇا آهي اچون ٿا جيڪو سو هي هڪ جيڪو هي آئون شيئر به ڪيان ٿو سوشل ميڊيا تي ٺيڪ آهي هي جيڪو سو وري ميٽنگ رکي آهي ته ڪهڙا ڪهڙا ڊائريڪٽرس ريجن آهن ڪي ڪڏهن ڪڏهن ڪهڙي ٽائيم تي جمع ڪرائيندا سو اچون ٿا دوستو توهان اها جيڪي ليٽر ڏٺا جيڪا آهي تعليم کاتي جي اعليٰ اختيارين هيٺ لکيا آهن ۽ انهن کان هو جيڪو آهي نئين جيڪا اسان سيٽن جي ڪريئيشن جي حوالي سان هو سفارشون وٺي پئي ته بابا ڪٿي ڪهڙي ڪاسٽ سينٽر ۾ ڪٿي سيٽون رکڻيون آهن ڪٿي ڪڍڻيون آهن ان جي جسٽيفائي ڪري بلڪل جيڪو آهي صحيح طريقي جسٽيفڪيشن به ڏيو خير هي ٽائيم آهي منهنجي ان ويڊيو ٺاهڻ جو مقصد هي ٽائيم آهي ته جو سورهين گريڊ جون ۽ سترهين گريڊ جون پوسٽون ڪريٽ ڪرائجن سرڪار کان وزير تعليم سان ملي ڪري چون ته بابا جيڪا پاليسي آئي هئي اها آئي هئي 24 فيبروري 2021 تي پوسٽ اپگريڊ ٿي آهي 24 فيبروري 2021 کان ته هي 2026 پيو اچي پنج سال ٿي ويا آهن سورهين ۽ سترهين گريڊ تي ڪو ڪم ڪون ٿيو آهي هن بجيٽ ۾ گهٽ ۾ گهٽ اهي پوسٽون رکيون وڃن ۽ هن بجيٽ ۾ جيڪڏهن هي پوسٽون نه رکيون وينديون يقين ڪيو 2027 تائين به ڪجهه ڪون ٿيندو. هي جيڪي سفارشون ورتيون ويون اهڙي ئي طريقي سان وري هڪڙو ٻيو ليٽر سنڌ سرڪار ڪڍندي هيٺ ۽ ڊيٽيلز وٺندي هر ضلعي جي سيڪشن سيٽن جو ڪيتريون آهن توهان وٽ ويڪنٽ ڪيتريون آهن ڪم ڪيترا پيا ڪن ڪهڙي گريڊ ۾ ڪهڙو آهي هي سڄي ڊيٽا جڏهن اتي ويندي ته وري جيڪو آهي ان تي معنيٰ ڪم ٿيندو حاصل مقصد اهو ڪم جيڪو آهي تنظيم جي اڳواڻن جو آهي جي ها اهو ڪم تنظيم جي اڳواڻن جو آهي پر تنظيم جا اڳواڻ پنهنجي جنڊا پٽ مان واندا ٿين اليڪشن اليڪشن کيڏي ڪري پنج سال هنن زيان ڪيا آهن اسان جا 24 فيبروري 2021 تي پاليسي آئي اپگريڊيشن واري چلو ان جي بدلي سرڪار پروموشن ختم ڪري ڇڏيا پي ايس ٽي کان جي ايس ٽي ختم ٿيا پي ايس ٽي کان ايڇ ايس ٽي ختم ٿيا پنج سالن تائين پرائمري استادن کي ڪو پروموشن نه مليو آهي جيڪي به مليا آهن اهي اليگل ۽ غير قانوني مليا آهن جيڪي به پرائمري استاد ٿيا آهن ڇو ته رولس ۾ هيو ئي ڪون خير جيڪو به ٿيو فائدو ٿيو جيڪي به مليا پر چوڻ جو مقصد پروموشن ڪونهن ڪا پوء ان تي تنظيم ڪيو ڇا آهي پنجن سالن ۾ ڪارڪردگي ڇا آهي ڏنڊا پٽ توهان هاڻي جيڪي سي ايندا ورڪ تي هي تنظيم وارا ايندا انهن کي اهو ٻڌائيندا ته اسان جيڪو آهي ڪورٽن ۾ هياسين هڪ ٻئي جي مٿان ڪيس ڪياسين پي اسان هي ڪيوسين اسان هي ڪيوسين فلاڻو هي پيو ڪري فلاڻو هي پيو ڪري ڏاڍا منهنجي ڪري ڦڪا ڪون ٿا ٿيو اهي جسٽيفائي ڪرڻ ۾ اهي توهان اهي ڳالهيون ڪرڻ ۾ عام استاد ڇا ٿو چاهي سوا لک عام استاد ڇا ٿو چاهي اهي توهان ضلعي جي اندر پنجاهه پنجاهه ماڻهو آهيو پنجاهه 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 ٽيهه ضلعن جا جيڪڏهن سائيڊ تي ڪري ڇڏيو ڪيڏي وڏي فوج آهي انهن جي ڊمانڊ ڇا آهي ان جي گهر ڇا آهي؟ اها ته توهان کي ڪونه ٿي چئي توهان ڪورٽ ۾ ڪورٽ ۾ ته توهان پنهنجي لالچ، پنهنجي انائن جي ڪري، پنهنجي ان عهدن جي ڪري انهن جي وڃو پئي ٿا. عام استاد ڪم ٿو چاهي. عام استاد جو سوال هي آهي ته 24 فيبروري 2021 ۾ پاليسي آئي، پوسٽ جيڪا سا 14 گريڊ جي ٿي، پروموشن ختم ٿيا، جي ايس ٽي ختم ٿيا، جي پي ايس ٽي کان جي ايس ٽي ختم ٿيا، ايڇ ايس ٽي ختم ٿيا ته هاڻي ان جي بدلي ۾ جيڪو سرڪار اسان ڏيڻ جو واعدو ڪيو ان تي توهان ڪهڙو عمل ڪيو آهي؟ هي ٽائيم آهي، ڪجهه ڏينهن اڃا به آهن. سرڪار سان اڃا به ڳالهيون ڪري سگهجن ٿيون پر توهان واندا ٿيا هجو تڏهن نه. هي ميسيج ٺاهڻ جيڪو ويڊيو ٺاهڻ جو مقصد اهو آهي ته منهنجو ڪم آهي شعور پيدا ڪرڻ مون کي عام عام استاد کي آگاهي ڏيڻ ته جيڪو تنظيم جا اڳواڻ ڪن ڇا پيا انهن کي ڪرڻو ڇا هيو ڪن ڇا پيا انهن کي ڪرڻو ڇا هو ۽ جيڪو آهي عام استاد کي جيئن جيئن آهستي آهستي شعور ايندو ويندو نه هي جيڪي نوجوان فوج ڀرتي ٿي آهي نه يقين ڪيو اهي توهان کي جيڪو سو گلي مان جهليندي هيء توهان جي عزت ڪونه ڪندي، هيء توهان کي سلام ڪونه ڪندي، هي هينئر پر پٺ ڳالهائين ٿا، پنهنجي ڪچهرين ۾ توهان کي گهٽ وڌ چون ٿا، پر يقين ڪريو هي جيڪي اسان هي شعور پيدا پيا ڪيون نه تنظيم جي اڳواڻن جي خلاف، تنظيم سٺي آهي، تنظيم اسان جي ويلفيئر جي لاء آهي، اسان جي ڀلائي جي لاء آهي، اسان جي ڍال آهي، اسان جي طاقت آهي، پر تنظيم جي مٿان قابض ماڻهو جيڪي آهن نه، جيسيتائين انهن مان جان نه ڇٽندي نه، تيسيتاڻي تنظيم ڪنهن ڪم جي ڪونهي ڪا. منهنجو مقصد اهو ئي آهي ته آئون شعور هر استاد تي پهچايان، هو جيڪو آهي پنهنجي تعلقي جي استادن کان ۽ پنهنجي ضلعي جي استادن کان پڇا ڪن ته توهان جنھن کي مٿي مرڪز ۾ ووٽ ڏنا انهن اسان جي لاء ڇا ڪيو آهي ۽ انهن کي ڪرڻو ڇا هيو. دوستو هن ويڊيو کي توهان شيئر به ڪجو جيئن منهنجو پيغام هر عام استاد تي پهچي. ان کان علاوه پنهنجا ڪمينٽس مون کي ڏيو. توهان مون کي ڪمينٽس ۾ لکندا آئون توهان جي ان ڪمينٽس کي پڙهندو آهيان ان تي وري نيڪسٽ ڏينهن تي آئون اهي جيڪو سو پروگرام ڪندو آهيان. توهان جا اهي لفظ جيڪي آهن هڪ ته منهنجي حوصلا افزائي مون کي ڏين ٿا ٻيو ۽ توهان جي لفظن مان مون کي گهڻو ڪجهه سکڻ جي لاء ملي ٿو. مهرباني استاد ساٿيو. Thank you.